الله. فقال النبي صلى الله عليه وآله: والذي بعثني بالحق نبيا واصطفاني بالرسالة نجيا، ما ذكر خبرنا هذا في من محافل أهل الأرض وفيه جمع من شيعتنا ومحبين إلا نزلت عليهم الرحمة وحفت بهم الملائكة واستغفرت لهم إلى أن يتفرقوا. فقال علي عليه السلام: إذا والله فزنا وفاز شيعتنا ورب الكعبة. فقال أبي رسول الله صلى الله عليه وآله: يا علي عليه السلام، والذي بعثني بالحق نبيا واصطفاني برسالة نجيا، ما ذكر خبرنا هذا في محفل من محافل أهل الأرض وفيه جمع من شيعتنا ومحبينا وفيهم مهموم إلا وفرج الله همه، ولا مغموم إلا وكشف الله غمه، ولا طالب حاجة إلا وقضى الله حاجته. فقال علي عليه السلام: إذا والله فزنا وصعدنا، وكذلك شيعتنا فازوا وصعدوا في الدنيا والآخرة ورب الكعبة. اللهم صل. Give one to Sherry as well. And you guys please come. Come. We were only few of us, man. صلي على محمد وآله وصحبه. Have to read it again. اللهم صل على محمد. ولا تعجيل إمام زماننا بالأنتر صلوات. اللهم صل على محمد وآل محمد وعجل فرجهم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. اللهم إني أسألك برحمتك التي وسعت كل شيء وبقوتك التي قهرت بها كل شيء وخضع لها كل شيء وظل لها كل شيء وبجبروتك التي غلبت بها كل شيء وعزتك التي لا يقوم لها شيء وبعظمتك التي ملأت كل شيء وبسلطانك الذي على كل شيء وبوجهك الباقي بعد فناء كل شيء وبأسمائك التي ملأت أركان كل شيء وبعلمك الذي أحاط بكل شيء وبنور وجهك الذي أضاء له كل شيء. يا نور يا قدوس يا نور يا قدوس يا نور يا قدوس يا أول الأولين ويا آخر الآخرين. اللهم اغفر لي الذنوب التي تهتك الإثام. اللهم اغفر لي الذنوب التي تنزل النقام. اللهم اغفر لي الذنوب التي تغير النعم. اللهم اغفر لي الذنوب التي تحبس الدعاء. اللهم اغفر لي الذنوب التي تقطع الرجاء.
اللهم اغفر لي الذنوب التي تنزل البلاء. اللهم اغفر لي كل ذنب أذنبته وكل خطيئة أخطأتها. اللهم إني أتقرب إليك بذكرك واستشفع بك إلى نفسك وأسألك بجودك أن تدنيني من قربك وأن توزعني شكرك وأن تلهمني ذكرك. اللهم إني أسألك سؤال خاضع متذلل خاشع متضرع أن تسامحني وترحمني وتجعلني بقسمك راضيا قانعا وفي جميع الأحوال متواضعا. اللهم واسألك سؤال من اشتدت فاقته وأنزل بك عند الشدائد حاجته وأعظم فيما عندك رغبته. اللهم عظم سلطانك وعلى مكانك وخفي مكرك وظهر أمرك وغلب كارك وجرت قدرتك ولا يمكن الفرار من حكومتك. اللهم لا أجد لذنوبي غافرا ولا لكبائه ساترا ولا لشيء من عملي القبيح بالحسن مبدلا غيرك. لا إله إلا أنت سبحانك وبحمدك ظلمت نفسي ظلمت نفسي ظلمت نفسي وتجرأت بجهلي وسكنت إلى قديم ذكرك لي ومنك علي. اللهم مولاي كم من قبيح سترت وكم من فاده من البلاء أكلت وكم من إثار وقيته وكم من مكروه دفعته وكم من ثناء جميل لست أهلا له نشرت. اللهم عظم بلائي وافرط بي سوء لي وقصرت بي أعمالي وقادت بي أغلالي وهبسني النفع بعد آمالي وخذتني الدنيا بغرورها ونفسي بخيانتها ومثالي. يا سيدي فاسألك بعزتك أن لا يحجب عنك دعائي سوء عملي وفعالي ولا تفزعني بخفيا ما طلعت عليه من سري ولا تؤاجلني بالعقوبة على ما عملت في خلواتي من سوء فعلي وإساءتي ودوام تفريطي وجهالتي وكثرة شهواتي وغفلتي. وكن اللهم بعزتك لي في كل الأحوال رؤوفا وعلي في جميع الأمور عطوفا.
إلهي وربي من لي غيرك أسأل كشف ضري والنظر في أمري إلهي ومولاي أجريت علي حكما اتبعت فيه هوى نفسي ولما ترز بي من تزين أدفي فغرني بما أهوى واسعده على ذلك القضاء فتجاوزت بما جرى علي من ذلك بعض حدوده وخالفت بعض أوامرك ولك الحمد علي في جميع ذلك ولا حجة لي فيما جرى علي فيه قضاؤك والزمني حكمك وبلاؤك وقد آتيتك يا إلهي بعد تقصيري وإسرافي على نفسي معتذرا نادما منكسرا مستقيلا مستغفرا منيبا مقرا مذعنا معترفا لا أجد مفرا مما كان مني ولم أفزع أتوجه إليه في أمري غير قبولك عذري وإدخالك إياي في ساعة من رحمتك اللهم فاقبل عذري وارحم شدة ضري وفكني من شد وثاقي يا رب ارحم ضعف بدني ورقة جلدي ودقة عظمي يا من بدا خلقي وذكري وتربيتي وبري وتعزيتي هبني لابتداء كرمك وسالف برك بيا إلهي وسيدي وربي أتراك معذبي بنارك بعد توحيدك وبعد ما انطوى عليه قلبي من معرفتك ولهج به لساني من ذكرك وتقده الضمير من حبك وبعد صدق اعترافي ودعائي خاضعا لربوبيتك هيهات أنت أكرم من أن تضيع من ربيت أو تبعد من أدنيت أو تشرد من آويت أو تسلم إلى البلاء من كفيت ورحمت وليت شعري يا سيدي وإلهي ومولاي أتسلط النار على وجوه الدنيا وعقوباتها وما يجري فيها من المكاره على أهلها على أن لعظمتك ساجدة وعلى السن نطقت بتوحيدك صادقة وبشكرك مادها وعلى قلوب اعترفت بإلهيتك محققة وعلى ضمائر حوت من العلم بك حتى صارت خاشعة وعلى جواره ساعات لا أوتان تعبدك تائية وأشارت باستغفارك مذئنا
ما هكذا الظن بك ولا أخبرنا بفضلك عنك يا كريم يا رب. وأنت تعلم ضعفي عن قليل من بلاء الدنيا وعقوباتها وما يجري فيها من المكاره على أهلها، ألا أن ذلك بلاء ومكروه قليل مكثور يسير بقاؤه قصير مدته، فكيف احتمالي لبلاء الآخرة وجليل بقوء المكاره فيها، وهو بلاء تطول مدته ويدوم مقامه ولا يخفف عن أهله، لأنه لا يكون إلا عن غضبك وانتقامك وسخطك. وهذا ما لا تقوم له السماوات والأرض يا سيدي، فكيف لي وأنا عبدك الضعيف الذليل الحقير المسكين المستكين. يا إلهي وربي وسيدي ومولاي، لأي الأمور إليك أشكو ولما منها زج وأبكي، لأليم العذاب وشدته أم لطول البلاء ومدته، فلئن سيرتني للعقوبات مع أعدائك وجمعت بيني وبين أهل بلائك وفرقت بيني وبين أحبائك وأوليائك، فهبني يا إلهي وسيدي ومولاي وربي، صبرت على عذابك فكيف أصبر على فراقك، وهبني صبرت على حر نارك فكيف أصبر عن النظر إلى كرامتك، أم كيف أسكن في النار ورجائي أفوك فبعزتك. يا سيدي ومولاي، أقسم صادقا لئن تركتني ناطقا لازجن إليك بين أهلها زجيج الآملين، ولأصرخن إليك صراخ المستصرخين، ولأبكين إليك بكاء الفاقدين، ولنادينك أين كنت يا ولي المؤمنين، يا غاية آمال العارفين، يا غياث المستغيثين، يا غياث المستغيثين، يا غياث المستغيثين، يا حبيب قلوب الصادقين، ويا إله العالمين، أفتراك سبحانك يا إلهي وبحمدك تسمع فيها صوت عبد مسلم سجن فيها بمخالفته وضاق طعم عذابها بمعصيته، وحبس بين أطباقها بجرمه وجريرته، وهو يزج إليك زجيج مؤمل لرحمتك،
ويناديك بلسان أهل توحيدك، ويتوسل إليك بربوبيتك. يا مولاي، فكيف يبقى في العذاب وهو يرجو ما سلف من حلمك ورحمتك، أم كيف تعلمه النار وهو يعمل فضلك ورحمتك، أم كيف يحركه لهيبها وأنت تسمع صوته وترى مكانها، أم كيف يشتمل عليه زفيرها وأنت تعلم ضعفها، أم كيف يتقلقل بين أطباقها وأنت تعلم صدقه، أم كيف تزجر زبانيتها وهو يناديك يا رب، أم كيف يرجو فضلك في عتقه منها فتترك فيها حيحات. ما ذلك الظن بك ولا المعروف من فضلك، ولا مشبه لما عاملت به الموحدين من برك وإحسانك، فباليقين يقطع لولا ما حكمت به من تعذيب جاهديك وقضيت به من إخلاد معانديك، لجعلت النار كلها بردا وسلاما، وما كان لأحد فيها مقرا ولا مقاما، لكنك تقدست أسماؤك، أقسمت أن تملأها من الكافرين من الجنة والناس أجمعين، وأن تخلد فيها المعاندين، وأن تجلى ثناؤك، قلت مبتدئا وتتولت بالإنعام متكرما، أفمن كان مؤمنا كمن كان فاسقا لا يستوون. إلهي وسيدي، فاسألك بالقدرة التي قدرتها وبالقضية التي هتمتها وهكمتها وغلبت من علي أجريت، أن تاب لي في هذه الليلة وفي هذه الساعة كل جرم أجرمت وكل ذنب أذنبت وكل كبير أسررت وكل جهل عملت، كتمته أو أعلنت، أخفيته أو أظهرت، وكل سيئة أمرت بإثباتها الكرام الكاتبين الذين وكلتهم بحفظ ما يكون مني، وجعلتهم شهودا علي مع جواره، وكنت أنت الرقيب علي من ورائهم والشاهد لما خفي عنهم، وبرحمتك أخفيته وبفضلك سترته، وأن توفر عذ من كل خير أنزلت أو إحسان فضلته أو بر نشرت أو رزق بسطته أو ذنب تغفر أو خطأ تستر، يا ربي يا ربي يا رب، يا ربي يا ربي يا رب، يا رب
ربي يا ربي يا رب، يا إلهي وسيدي ومولاي ومالك رقي يا من بيده ناصيتي، يا عليما بذري ومسكنتي، يا خبيرا بفقري وفاقتي، يا ربي يا ربي يا رب، يا ربي يا ربي يا رب، يا ربي يا ربي يا رب، أسألك بحقك وقدسك وعظم صفاتك وأسمائك أن تجعل أوقاتي في الليل والنهار بذكرك معمورة وبخدمتك موصولة وأعمالي عندك مقبولة، حتى تكون أعمالي وأورادي كلها بردا واحدا وحالي في خدمتك سرمدا. يا سيدي يا من عليه معولي، يا من إليه شكوت أحوالي، يا ربي يا ربي يا رب، يا ربي يا ربي يا رب، يا ربي يا ربي يا رب، قوي على خدمتك جواره واجدد على العظيمة جوانه، وهب لي الجد في خشيتك ودوام في الاتصال بخدمتك، حتى أسرع إليك في مياد السابقين وأسرع إليك في البارزين وأشتاق إلى قربك في المشتاقين وأدنو منك دنو المخلصين وأخافك مخافة الموقنين واجتمع في جوارك مع المؤمنين. اللهم ومن أرادني بسوء فارد ومن كادني فكد واجعلني من أحسن عبيدك نصيبا عندك وأقربهم منزلا منك وخصهم زلفة لديك، فإنه لا ينال ذلك إلا بفضلك، وجد لي بجودك وعطف علي بمجدك وأبزني برحمتك واجعل لساني بذكرك لهجا وقلبي بحبك متيما، ومن علي بحسن إجابتك وأقلني أثرتي واغفر ضلتي، فإنك قضيت على عبادك بإبادتك وأمرتهم بدعائك وضمنت لهم الإجابة، وإليك يا رب نصبت وجهي وإليك يا رب مددت يدي، فبعزتك استجب لي دعائي وبلغني منايا ولا تقطع من فضلك رجائي، واكفني شر الجن والإنس من عدائي، يا سريع الرضا يا سريع الرضا يا سريع الرضا، اغفر لمن لا يملك إلى الدعاء فإنك فعال لما تشاء، يا من اسمه دواء وذكره الشفاء وطاعته غنى إرهام من رأس ماله الرجاء وسلاهه البكاء، يا سابغ النعم
يا دافع النقام، يا نور المستوحشين في الظلام، يا عالما لا يعلم، صل على محمد وآل محمد، وافعل بما أنت أهله، ولا تفعل بما أنا أهله. وصلى الله على رسوله والأئمة الميامين من آله وسلم تسليما كثيرا كثيرا. هما صلي على محمد وآل محمد وعجل فرجهم اللهم صلى الله عليه وسلم. درغام اللهم صل على محمد وآل محمد وعجل فرجهم. हाँ ना जी पढ़ेंगे जी बस Allah. 5 minutes for the kids because they're listening to Arabic for the last half an hour. Well, they were not listening anyway. So It's for I've got my eyes everywhere, man. You were a good kid. I'm happy with you. okay. You were good. Let's recite one more salawat. Allahumma salli ala Muhammadin wa ali. So can you guys come forward? It's going to be short. I'll finish within 10 minutes. So it's for you guys because you come here every Thursday. So there should be something to be taken up. أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا من أنصاري إلى الله قال الحواري يا أيها الذين آمنوا من أنصاري إلى الله. It's on. Sorry. بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا من أنصاري إلى الله إذ قال عيسى ابن مريم للحواريين من أنصاري إلى الله قال الحواريون نحن أنصار الله. صلوات على محمد وعلى محمد. اللهم صل على محمد. So I just recited one verse of Surah Saf. It's Surah number 62, I believe so, or 61. So it's in the para number 28. And the meaning of the verse is it's addressing the believers or believers that who is going to be the helper of Allah subhanahu wa ta'ala? Who is going to be the helper of Allah subhanahu wa ta'ala? The same way as Isa alayhi salatu wasalam, like Jesus, you say, he asked his people that who wants to be my supporter? Do you guys know? Because I know from Abdullah, like you guys read Christianity. Do you know how many supporters were there for Isa alayhi salam from the kids? So anyway, that was 12. 12. So he basically asked the same question, and then those supporters said that we are your supporters. The point I'm trying to make here today is that how do you become a supporter? Because Allah subhanahu wa ta'ala is saying that, oh believers, who wants to be supporter of Allah, who moves towards Allah? So how should we become a supporter of Allah subhanahu wa ta'ala? Sorry? Yeah. So there are a certain number of things which you should not do or which you should do in order to become Allah's supporter of Allah subhanahu wa ta'ala. So I'm just going to highlight one point, and then obviously if I can deliver that point, it may be beneficial for all of us. So one of the most important thing is by recognizing the Imam and getting the ma'rifat. And how do you recognize the Imam? Until and unless you don't recognize the Tawheed, you don't recognize the prophethood.
And unless you don't recognize the prophethood, you don't recognize the imama. I'm sure I've taught you in the lessons as well that recognition and knowing is different thing. I know you means that I know somebody who I've met in Zainabiya, and I just know his name. I just know from his, like, I just don't know his qualities and personality wise. I just know him by face. Maybe I know his name, maybe a little bit more about it, but I don't recognize him. So the recognition itself is that when you get to know that personality, you know his traits as well, and then you find what he likes and what he dislikes, and then you try to identify that how kind of what kind of personality it is. So that itself requires a lot of research. And the basic point of ma'rifat, which basically many of us really misunderstand, ma'rifat means in Arabic, like it's in Arabic, the word ma'rifat is equivalent to recognition. So whenever I speak ma'rifat, so you understand that it's recognition. So the one of the most important points which we do not really realize that we can get the ma'rifat. It's not the way that we can get the ma'rifat. Ma'rifat is instilled by Allah subhanahu wa ta'ala through fitrah, through nature. It's His grace that He grants His recognition to us. It's not we can achieve recognition of Allah subhanahu wa ta'ala, because the thing is that we cannot recognize Allah subhanahu wa ta'ala until and unless He has introduced Himself. And this is one of the biggest purpose that we come here on Thursday and we ask Allah subhanahu wa ta'ala for forgiveness and for His mercy and for His grace and for His, like, the mercy which we cannot really define, but through His mercy and grace we want to achieve His pleasure, and then He can grant us His recognition more, because Allah subhanahu wa ta'ala in Quran says that if you are being conscious of Allah subhanahu wa ta'ala, wattaqullah zadahum huda, that if you are going to be conscious of Allah subhanahu wa ta'ala, I'm going to give you more guidance, I'm going to grant you more. It's not the way that if I want to go, like for example, if I want to buy a car, so I earn more and I then save some money and then I go and buy the car and it's in my hands. It's not like that. Like recognizing Allah subhanahu wa ta'ala and recognizing His Prophet and His Imam is not with us. We are born Muslims, alhamdulillah, but we still need to recognize Him, Allah, His Prophet, and His Imam. Because the problem is that when Imam is going to come, because he's in occultation and he can come at any time, and if you don't recognize him, we are same as the other people, as the other disbelievers. It's not the it's going to be very, very difficult times, and there are narrations that the last time the people are very blessed ones, as well as they are going to face very, very hard trials and tribulations. So we need to really understand. So how do we? But there are ways. Like one of the ways I told you that we do dua. The other way is to do self-reflection, self-accountability. Because there is a narration that he is not amongst us. It's not narrated by one imam, it's narrated by 4 imams, that he is not going to be amongst us who does not do self-accountability every day. So think through the whole day when you go to bed. Think about it, what you have done. Think about where you have wasted time. How much time did you do? Like you can really, when you visualize yourself in the whole day, what have you really done? Because Allah subhanahu wa ta'ala said, "Balil insanu ala nafsihi basira," that indeed insan, the person is shahid, is witness to himself. So I can be witness to myself because I know what I have done. I cannot lie to myself. So when you do that, you will try to rectify yourself, and you will try to, as one of the kids said,
that you will try to refrain from haram, you will try to refrain from forbidden stuff, and you will try to do deeds which are being obligatory. The third thing, and that's the main important point which I want to highlight, is that we really should learn more, because learning itself will help us achieve more knowledge which they have provided us. It's not learning by whatever I want to learn in the books. So their narrations, because I would like to narrate one of the hadiths from Imam. Say one salawat. Allahumma salli ala Muhammad. So the importance of seeking knowledge is being narrated by imams so many times. And because the point which you should remember from the beginning is that who wants to become the supporter of Allah subhanahu wa ta'ala. So what do we call ourselves? Shia. Shia, right? What is the meaning of Shia? Follower, right? Follower. Shia to Ali. We are basically Shia to Ali, follower of Imam Ali. So we call ourselves that thing, but how does Imam define Shia? How does Imam define his supporters, his followers? So Imam Baqir alayhi salatu wassalam, Allahumma salli ala Muhammad, he advised his son, the sixth Imam, and said, Ya bunayya, a'rif manazil al-Shia, that recognize the position of the Shia. How? Ala qadar riwayatihim, that how many narrations does he narrate? وَمَعْرِفَتِهِمْ, it's not only about the narration. Like I can narrate, like I can read from the book and I can narrate it to you, but unless I recognize, I really understand the meaning and the gist of that riwayah, that narration, I won't be able to get anything from that narration. So he says that like you can recognize the Shias, that how many narrations does he know about us and how much he recognized those narrations. فَإِنَّ الْمَعْرِفَةِ هِيَ الدِّرَايَةِ لِلرِّوَايَةِ. So basically, for surely recognition is not but understanding the narrations. So it's the words of Imam. So he is saying that if somebody wants to be my Shia and he wants to know how much of the Shia he is, so one of the qualities he will have, that he will be narrating from us, and you can judge that how many narrations does he know and recognize, and then you can understand that how closer he is to us. So my whole point, I will just close in 1 minute, that the main point for today's speech is that we spend so much time during the day. When you think about the day, it really looks a bit longer. But when you think about the last Thursday, don't you feel when you enter Zainabiya that it was just like yesterday that we entered here? The week is passing very fast. And even if you see past, like last year, the year passes very fast. Muharram came, I'm here for 3 years, and I can say that it's like this. Nuh alayhi salatu wasalam, when he was being taken away from this world, Janabi Israel alayhi salam came and asked that, like, okay, now it's time to go. Like I'm telling you about the time of the world he spent here. He spent 950 years in this world just preaching. It's not his whole life. His whole life is at least 2,500 years. He spent 950 years, 2,500 years in this world, and he says, "Can I go and sit there?" So Janabi Israel asked him that, "How did you find it?" He said, "It was just like moving from there till here, like if I see in my whole life backwards." Then the angel says that there will be a time, end of time, that the people average age will be 60 or 70 years. And Janab Nuh alayhi salam replies back, if I had that kind of age, I would have just spent my whole life in the sajda, prostration. That's how important it is. So we
waste a lot of time in our lives. The point I am trying to give is that instead of wasting some of the time, I'm saying, because obviously you have to start from some small point, maybe 15 or 20 minutes in the whole day. Just spare some time and allocate that time, that okay, this time I am going to learn and get the recognition of Imam. Don't read the Quran just for reciting and sending sawab to the marhumin. It's the kalam of Allah subhanahu wa ta'ala which is sent for us, for our guidance. It's for our benefit. It's not for the just sending, coming here and reading for the like the ones who have passed away. It's for us if we take that guidance in this life, because at the time of the death, person is going to say that please send me back and I will do better. And Allah says, I know that you will not do anything better, anything different than what you have done. So this is the time we have. It's a very limited time. Try to utilize it very carefully. It's not only for yourself, it's for me as well. It's just an advice which is given by Imams al Islam, that we need to recognize this blessing of time we have, because any moment we can cross this world and get into the next world, and then that world is going to be our results, not the playground or where you can perform anything. So 3 points I just to recap, 3 points I gave. We can attain marifat. So who wants to be supporter of Allah subhanahu wa ta'ala? Supporter of Allah you can become by gaining marifat through dua. Through the other point is to do self accountability and self reflection, and the third point is importance of knowledge, gaining knowledge and recognizing that knowledge. Maybe just learn one hadith and just try to ponder it and try to reflect it in this world. Salawat ala Muhammad wa ala Muhammad. Allah. पढ़ेंगे एक दफ़ा अपने मरहूमीन के लिए सूरह फातिहा और मेरे ख्याल से शिगरी भाई इसके बाद क्या कहते हैं कलाम पढ़ेंगे और इंशाल्लाह उसके बाद न्याज होगी. और मोहम्मद वाले मोहम्मद सल्लल्लाहु भाई क्या मतलब पढ़ने वाले को कहते हैं मुझे इस पे आदमी को सुनने के लिए आपने वक्त निकाला है, तो अब आप सुन लें बिस्मिल्लाह कर. पता नहीं जरगाम भाई कहते हैं हमारी मदद करेंगे, वो गायब हो गए. बिस्मिल्लाह रहमान रहीम. बड़ा खुशनुदी इमाम ज़माना बुलंद और सलावत अल्लाह जल फराजूं. खुदा से दुआ करता हूँ जो पढ़ूँ सही तरीके से पढ़ लूँ और आप लोग उसको सुन लें. हुसैन बांट रहे हैं निजात ले जाओ, हुसैन बांट रहे हैं निजात ले जाओ. फकत आंसुओं के वज़ में ये कायनात ले जाओ, हुसैन बांट रहे हैं निजात ले जाओ. ये करबला है ये मोजिज़े नुमा की बस्ती है, ये करबला है ये मोजिज़े नुमा की बस्ती है.
کفن میں اس کے لپیٹو حیات لے جاؤ، کفن میں اس کے لپیٹو حیات لے جاؤ، کہیں گے ماتمی حلقوں سے لوگ محشر میں، کہیں گے ماتمی حلقوں سے لوگ محشر میں، ہمیں حسین کی جنت میں ساتھ لے جاؤ، ہمیں حسین کی جنت میں ساتھ لے جاؤ، حسین بانٹ رہے ہیں نجات لے جاؤ، قسم حسین کی پرسے میں کم ہی لگتا ہے، قسم حسین کی پرسے میں کم ہی لگتا ہے، بلند بلند جتنا بھی ماتم میں ہاتھ لے جاؤ، بلند جتنا بھی ماتم میں ہاتھ لے جاؤ، حسین بانٹ رہے ہیں نجات لے جاؤ، کہیں گی فاطمہ زہرا ظہور مہدی سے، کہیں گی فاطمہ زہرا ظہور مہدی سے، لڑائی لڑائی کے لیے غازی کو ساتھ لے جاؤ، لڑائی کے لیے غازی کو ساتھ لے جاؤ، حسین بانٹ رہے ہیں نجات لے جاؤ، یہ کربلا ہے یہ معجزے نما کی بستی ہے، یہ کربلا ہے یہ معجزے نما کی بستی ہے، کفن میں اس کے لپیٹو حیات لے جاؤ، حسین بانٹ رہے ہیں نجات لے جاؤ، برائے خوشنودی امام زمانہ بلند تر صلوات۔ بس زرگام بھائی آجائے، زرگام بھائی آپ بھی کچھ آگے کلام پڑھ لیں پلیز، آپ بہتر پڑھنے والے اور ہم جیسے نالائق پڑھنے والے پڑھ لیں اور لائق پڑھنے والے بیٹھے ہوئے، نوحہ پڑھ لیں، کوئی کچھ بھی پڑھ لیں، محمد آل محمد کی بارگاہ میں کچھ بھی، برائے خوشنودی امام زمانہ بلند تر صلوات۔ زرغام عباس صاحب بسم اللہ۔ بر محمد وال محمد بلند تر صلوات۔ میں نوحہ آپ کی خدمت میں پیش کروں گا ایک دو بار۔
ਇਹ ਰਤ ਹੁਣ ਨਹੀਂ ਰੁਕਦੀ, ਇਹ ਰਤ ਹੁਣ ਨਹੀਂ ਰੁਕਦੀ, ਇਹ ਰਤ ਹੁਣ ਨਹੀਂ ਰੁਕਦੀ, ਇਹ ਰਤ ਹੁਣ ਨਹੀਂ ਰੁਕਦੀ। ਤੌਹੀਦ ਦੀਆਂ ਸ਼ਹਜ਼ਾਦੀਆਂ ਨੂੰ ਇੰਜ ਪੈਦਲ ਸਫ਼ਰ ਕਰਾਇਆ, ਪੱਥਰਾਂ ਦਾ ਮੀਂਹ ਬਰਸਾਇਆ, ਇਹ ਰਤ ਹੁਣ ਨਹੀਂ ਰੁਕਦੀ, ਇਹ ਰਤ ਹੁਣ ਨਹੀਂ ਰੁਕਦੀ, ਇਹ ਰਤ ਹੁਣ ਨਹੀਂ ਰੁਕਦੀ, ਇਹ ਰਤ ਹੁਣ ਨਹੀਂ ਰੁਕਦੀ। ਮੇਰੀ ਭੈਣ ਸਕੀਨਾ ਮਰ ਗਈ ਸੀ, ਮੇਰੇ ਹੱਥ ਪਾਬੰਦ ਸਨ ਉਸ ਵੇਲੇ। ਮੇਰੀ ਭੈਣ ਸਕੀਨਾ ਮਰ ਗਈ ਸੀ, ਮੇਰੇ ਹੱਥ ਪਾਬੰਦ ਸਨ ਉਸ ਵੇਲੇ। ਗੁਰਬਤ ਦੇ ਆਲਮ ਵਿੱਚ ਰੋ ਰੋ ਕੜੀਆਂ ਤੇ ਲਾਸ਼ਾਂ ਚਾਹੀਆਂ, ਰਸੀਆਂ ਦੇ ਵਿੱਚ ਦਫਨਾਇਆ, ਇਹ ਰਤ ਹੁਣ ਨਹੀਂ ਰੁਕਦੀ, ਇਹ ਰਤ ਹੁਣ ਨਹੀਂ ਰੁਕਦੀ, ਇਹ ਰਤ ਹੁਣ ਨਹੀਂ ਰੁਕਦੀ, ਇਹ ਰਤ ਹੁਣ ਨਹੀਂ ਰੁਕਦੀ। ਇੱਕ ਲਾਲ ਸੀ ਹਸਨ ਦਾ ਚੰਨ ਵਰਗਾ, ਉਹਦਾ ਲਾਸ਼ਾ ਸੀ ਪਾਮਾਲ ਹੋਇਆ। ਇੱਕ ਲਾਲ ਸੀ ਹਸਨ ਦਾ ਚੰਨ ਵਰਗਾ, ਉਹਦਾ ਲਾਸ਼ਾ ਸੀ ਪਾਮਾਲ ਹੋਇਆ। ਜਿਹੜੀ ਮਾਂ ਦਾ ਸੀ ਅਰਮਾਨ ਬੜਾ, ਨਹੀਂ ਪੁੱਤਰ ਨੂੰ ਸਿਹਰਾ ਪਾਇਆ। ਗਠੜੀ ਵਿੱਚ ਲਾਸ਼ ਆਇਆ, ਇਹ ਰਤ ਹੁਣ ਨਹੀਂ ਰੁਕਦੀ, ਇਹ ਰਤ ਹੁਣ ਨਹੀਂ ਰੁਕਦੀ, ਇਹ ਰਤ ਹੁਣ ਨਹੀਂ ਰੁਕਦੀ, ਇਹ ਰਤ ਹੁਣ ਨਹੀਂ ਰੁਕਦੀ। ਮੇਰੀ ਮਾਂ ਦੀ ਗੋਦ ਵੀਰਾਨ ਹੋਈ, ਮੇਰਾ ਵੀਰ ਅਸਗਰ ਵੀ ਮਾਰ ਦਿੱਤਾ। ਮੇਰੀ ਮਾਂ ਦੀ ਗੋਦ ਵੀਰਾਨ ਹੋਈ, ਮੇਰਾ ਵੀਰ ਅਸਗਰ ਵੀ ਮਾਰ ਦਿੱਤਾ। ਰਿਆ ਨਾਲ ਫੁਰਾਤ ਪਿਆ ਵਗਦਾ, ਜੱਡੀ ਪਿਆਸ ਨੇ ਹੈ ਤੜਪਾਇਆ। ਮੇਰੀ ਹੰਝ ਨੂੰ ਸੁਰਖ ਬਣਾਇਆ, ਇਹ ਰਤ ਹੁਣ ਨਹੀਂ ਰੁਕਦੀ, ਇਹ ਰਤ ਹੁਣ ਨਹੀਂ ਰੁਕਦੀ, ਇਹ ਰਤ ਹੁਣ ਨਹੀਂ ਰੁਕਦੀ, ਇਹ ਰਤ ਹੁਣ ਨਹੀਂ ਰੁਕਦੀ। ਜਿਹੜਾ ਪਰ ਜਬਰੀਲ ਤੇ ਸੌਂਦਾ ਸੀ, ਉਹਦਾ ਲਾਸ਼ਾ ਗਰਮ ਜ਼ਮੀਨ ਉਤੇ। ਜਿਹੜਾ ਪਰ ਜਬਰੀਲ ਤੇ ਸੌਂਦਾ ਸੀ, ਉਹਦਾ ਲਾਸ਼ਾ ਗਰਮ ਜ਼ਮੀਨ ਉਤੇ। ਬੇਅਦਬੀ ਨੇ ਨਾਲ ਉਹਦੇ ਸਿਰ ਨੂੰ ਕਾਤਿਲ ਨੇ ਆਣ ਖਿਚਾਇਆ। ਉਹਦੀ ਭੈਣ ਦੇ ਸਾਹਮਣੇ ਆਇਆ, ਇਹ ਰਤ ਹੁਣ ਨਹੀਂ ਰੁਕਦੀ, ਇਹ ਰਤ ਹੁਣ ਨਹੀਂ ਰੁਕਦੀ, ਇਹ ਰਤ ਹੁਣ ਨਹੀਂ ਰੁਕਦੀ, ਇਹ ਰਤ ਹੁਣ ਨਹੀਂ ਰੁਕਦੀ। ਕਾਜ਼ਿਮ ਸਿਬਤਲ ਨਹੀਂ ਜਾਣ ਸਕੇ, ਉਹ ਸ਼ਾਮ ਗਰੀਬਾਂ ਦੇ ਮੰਜ਼ਰ। ਕਾਜ਼ਿਮ ਸਿਬਤਲ ਨਹੀਂ ਜਾਣ ਸਕੇ, ਉਹ ਸ਼ਾਮ ਗਰੀਬਾਂ ਦੇ ਮੰਜ਼ਰ। ਮਿਨਹਰ ਮੇਰੀ ਮਾਂ ਦਾ ਬੁਰਕਾ, ਜਿਵੇਂ ਸ਼ਿਮਰ ਨੇ ਆਣ ਲਹਾਇਆ। ਹੱਸ ਹੱਸ ਕੇ ਜਸ਼ਨ ਮਨਾਇਆ, ਇਹ ਰਤ ਹੁਣ ਨਹੀਂ ਰੁਕਦੀ, ਇਹ ਰਤ ਹੁਣ ਨਹੀਂ ਰੁਕਦੀ। ਤੌਹੀਦ ਦੀਆਂ ਸ਼ਹਜ਼ਾਦੀਆਂ ਨੂੰ ਇੰਜ ਪੈਦਲ ਸਫ਼ਰ ਕਰਾਇਆ, ਪੱਥਰਾਂ ਦਾ ਮੀਂਹ ਬਰਸਾਇਆ, ਇਹ ਰਤ ਹੁਣ ਨਹੀਂ ਰੁਕਦੀ,
اے رت ہن نہیں رکدی، اے رت ہن نہیں رکدی، اے رت ہن نہیں رکدی۔ پر محمد والے محمد صلی اللہ علیہ وسلم۔ صلوات پڑھیے پر محمد والے محمد۔ ہاں صلی علی محمد والے محمد۔ جی اجازت ہے پھر وہ مرزا دبیر کا کلام پڑھنے کی؟ کس شیر کی آمد ہے کہ رن کانپ رہا ہے، رن ایک طرف چرخ کوہن کانپ رہا ہے، رستم کا بدن زیر کفن کانپ رہا ہے، ہر قصر سلاطین زمن کانپ رہا ہے، شمشیر بکف دیکھ کے حیدر کے پسر کو جبریل لرزتے ہیں سمیٹے ہوئے پر کو، اور تبلو دہلو بوک کو سکتا ہوا ڈر سے، تبلو دہلو بوک کو سکتا ہوا ڈر سے، ایک بار اڑا تاج ہما شاہوں کے سر سے، خنجر گرے کھل کھل کے شجاعوں کی کمر سے، تائب ہوئے مریخ و زحل فتنہ و شر سے، خورشید و ماہ نو نے کہا چرخ بری پر اب کھول کے رکھ دو سپر و تیغ زمیں پر، ہے بد سے ہے نو قلعہ افلاق کے در بند، جلاد فلک بھی نظر آتا ہے نظر بند، واہ ہے کمر چرخ سے جوزا کا کمر بند، سیارے ہیں غلطاں صفتی طائر پر بند، انگشت اتارت سے قلم چھوٹ پڑا ہے، خورشید کے پنجے سے علم چھوٹ پڑا ہے، اور ہے شور فلک کا کہ یہ خورشید عرب ہے شور فلک کا کہ یہ خورشید عرب ہے، انصاف یہ کہتا ہے کہ چپ جائے ادب ہے، خورشید فلک پر طوے عارض کا لقب ہے، یہ قدرت رب قدرت رب قدرت رب ہے، ہر ایک کب اس کے شرف و جاہ کو سمجھے، اس بندے کو وہ سمجھے جو اللہ کو سمجھے، اور لکھا ہے مورخ نے کہ ایک گبر دلاور ہفتم سے فروکش تھا میاں صف لشکر، رویں تن و سنگی دل و بد باطن و بد بر، سر کر کے مہم نیزوں پہ لایا تھا کئی سر، ہمراہ شقی فوج تھی ڈنکا تھا نشاں تھا، جاگیر کے لینے کو سوئے شام رواں تھا، تقدیر جو رن میں شب ہفتم اسے لائی، تقدیر جو رن میں شب ہفتم میں اسے لائی، تقدیر جو رن میں شب ہفتم اسے لائی، نکل گیا یار بس، السلام متوجہ زیارت۔ الصلاة والسلام عليك يا رسول الله، السلام عليك يا نبي الله، السلام عليك يا حبيب الله، السلام عليك يا باعث الهدى، السلام عليك يا مولانا يا أمير المؤمنين علي بن أبي طالب، السلام عليك يا مولاتنا فاطمة الزهراء سيدة نساء العالمين، السلام عليك يا مولانا حسن بن علي المجتبى، السلام عليك يا أبا عبد الله، وعلى الأرواح التي حلت بفنائك، عليك مني سلام الله أبدا ما بقيت وبقي الليل والنهار، ولا جعله الله آخر العهد مني لزيارتكم، السلام على الحسين وعلى علي بن الحسين وعلى أولاد الحسين وعلى أصحاب الحسين، خصوصا سيدي ومولاي أبا الفضل العباس واختك زينب أم المصائب وأم كلثوم وبنتك السكينة، السلام عليك يا وارث آدم الصفة الله، السلام عليك يا وارث نوح النبي الله، السلام عليك يا وارث إبراهيم خليل الله، السلام عليك يا وارث موسى كليم الله، السلام عليك يا وارث عيسى روح الله، السلام عليك يا وارث محمد حبيب الله، السلام عليك يا وارث أمير المؤمنين عليه السلام، السلام عليك يا ابن محمد المصطفى، السلام عليك يا ابن علي المرتضى، السلام عليك يا ابن فاطمة الزهراء،
السلام عليك يا ابن خديجة الكبرى. السلام عليك يا ثار الله وابن ثاره والبيت الموتور. أشهد أنك قد أقمت الصلاة وآتيت الزكاة وأمرت بالمعروف ونهيت عن المنكر وأطعت الله ورسوله حتى أتاك اليقين. فلعن الله أمة قتلتك ولعن الله أمة ظلمتك ولعن الله أمة سمعت بذلك فرضيت به. يا مولاي يا أبا